السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم في قناة نور حياتك مع لؤي. Bonjour les amis, bienvenue dans Élimine ta vie avec Lؤي. Aujourd'hui, je vais vous présenter la recette de Neda. Neda qui est une amie très chère à moi et qui est du Liban. Donc, c'est une recette pour les poches ainsi que les cernes. اليوم غادي نقدم لكم واحد الوصفة، وصفة ندى. ندى من لبنان. ندى واحد الشخص غالي عندي، وان شاء الله غادي نوريكم الوصفة ومن بعد نتكلم لكم على ندى ان شاء الله. دونك هاد الوصفة هي كتزيل الآلات السوداء اللي كاين في العيون، في العينين، وكتزيل الانتفاخات، يعني تحت العيون. الانتفاخات يعني الجيوب، كنقولوا لها لي بوش، يعني الجيوب اللي كاين تحت العينين. دونك على بركة الله. دونك vous aurez besoin، دونك غادي تحتاجوا د جيل ديال الصبار، غادي تحتاجوا 3 المعالق ديال جيل d'aloe vera. Donc vous aurez besoin de 3 cuillères à soupe de gel d'aloe vera. Donc on y va doucement. Voilà. Donc cette recette en fait elle vous permet d'enlever les poches sur les cernes. Donc غادي تخلصكم من دونك واحد تبارك بسم الله، تخلصكم من لي طاش، يعني من الآلات السوداء ومن جوج ومن الجيوب ديال العينين 3. Donc on aura besoin de 3 cuillères à soupe de gel d'aloe vera. من بعد غادي تحتاجوا 5 قطرات ديال زيت الكراز. Donc vous aurez besoin de 5 gouttes d'huile de cerise. Donc on va compter les gouttes. Donc 1 2 3 4 5. Donc احتاجينا 5 القطرات ديال زيت الكراز. Donc 5 gouttes d'huile de cerise. Ensuite vous allez avoir besoin de huile de concombre. غادي تحتاجوا زيت الكونكومبر، يعني زيت الخيار. غادي تحتاجوا حتى هو 5 القطرات ديال زيت الخيار. Donc huile de concombre vous allez avoir besoin de 5 gouttes. غادي نفتحها باسكو هذا جديد. Donc juste le temps que j'ouvre. Donc 1 2 3 4 5. Donc زيت الخيار 5 القطرات، 5 gouttes d'huile de concombre. Ensuite vous aurez besoin de germe de blé، زيت جنين القمح حتى هو 5 القطرات. Donc vous aurez besoin de huile de germe de blé. Donc 5 gouttes, vous utilisez ça, c'est pour faire pour avoir des gouttes en fait. Donc 1 2 3 4 5. Donc 5 القطرات زيت جنين القمح. Donc 5 gouttes d'huile de germe de blé. Ensuite vous aurez besoin de 5 gouttes d'huile d'amande douce. Donc زيت اللوز الحلو. غادي تحتاجوا 5 القطرات. Donc à la barakati, vous aurez besoin de 5 gouttes aussi de huile de germe de huile d'amande. Donc 1 2 3 4 5. Voilà. دونك احتاجينا لهاد الوصفه. دونك 5 القطرات ديال زيت اللوز، 5 القطرات ديال زيت الخيار، 5 القطرات ديال زيت جنين القمح، و5 القطرات ديال زيت الكراز، و3 المعالق ديال لالوي فيرا. دونك غادي نخلطوا هاد الخليط. وهذا الخليط ندى قالت تقدروا تشدوه في الفريغو مده شهر ولا اكثر من شهر، وكتديروه على العيون ديالكم، على عينيكم، يعني تحت العيون وفوق العيون، كديروه في الليل وتباتوا به، وان شاء الله يزيل لكم الآلات السوداء اللي كاينه في العينين ديالكم، ويزيد لكم حتى الانتفاخات اللي كاينه في العينين ديالكم. دونك هذا الخليط غادي تدسوه في الفريغو ان شاء الله. وان شاء الله هاد الوصفه زوينه بزاف، باسكو
عامرة يعني ضد الأكسدة وعامرة فيتامينات وتا ضد التجاعيد وعامرة كاين فيهم اللي فيهم أوميغا 6 كاين اللي فيهم أوميغا 9 كي زيت اللوز فيها الأوميغا 6 أوميغا 9 فيها لا فيتامين أو فيها لا فيتامين أ وسي زيت الكراز معروف هو كيرجع الخلايا ديال الجلد وزيت الخيار هو عامل بالفيتامين بي 1 عامل بالفيتامين سي وهما كلشي ضد الاكسده وضد التجاعيد ويخلصوك من الآلات السوداء من لي طاش اللي كاين في العينين ويخلصوك من الانتفاخات. Donc on sait que tous ces huiles ils sont remplis d'antioxydants, ils sont un anti-âge, ils sont très bons pour votre peau. Donc ils vont vous permettre d'enlever vos rides et ils vont vous permettre aussi d'enlever les poches ainsi que tout ce qui est tache sur votre peau. Donc ce mélange est à garder au frigo, vous pouvez le garder plus de 1 mois et à mettre tous les soirs, c'est-à-dire en dessous de vos yeux et au-dessus, ça va vous enlever les poches ainsi que les cernes. هذه هي الوصفة ديالنا وصفة ندى. دونك نتمنى ان شاء الله تجربوها باسكو تبارك الله. بغيت نشكر ندى بزاف. ندى انسانه طيبه من الداخل وعلى برا وإلا جربتوا الوصفات ديالها غادي اكيد تستافدوا باسكو ندى انسانه زوينه بزاف بزاف. الا شفتوها غادي تفاجئوا بالجمال ديالها. هي تبارك الله عليها، الله يخليها لنا ويخليها لامها، ما عندهاش تجاعيد. دونك صدقوني خصكم ديروا لها الوصفات ديالها. وبغيت نحييها ونحيي لبنان كامل وعائلتها وغيم ونقول لهم شكرا بزاف بزاف. Donc je voulais que vous fassiez la recette de Neda parce que c'est quelqu'un qui m'est très très cher et c'est une très très belle femme, machallah. Donc si vous faites ces recettes, vous allez adorer et vous allez avoir de bons résultats. وغادي نكمل بواحد السيتاسيون، يعني واحد الكلمه كتقولها لي ندى ديما، كتقول لا شيء يضاهي محادثه جميله مع افكار جميله. دونك بالانجليزيه كنقول لها nothing is compared with a beautiful conversation with a beautiful mind. دونك هاد لا سيتاسيون عزيزه ليا بزاف وبغيت ندخلها في الوصفه ديالها وشكرا بزاف. دونك الى عجبكم الفيديو ما تنساوش ديروا جيم وتنشروا الفيديو ان شاء الله. Donc si vous avez aimé la vidéo, n'hésitez pas à liker et à partager la vidéo. إن شاء الله. باي.